तशरीफ लाएंगे मुसाहिब नंबर 28। जी आप पढ़ेंगे पहला सवाल। अल्लज़ीना इत्तख़ज़ू दीनहुम लहवन व लइबन व गर्रतहुमुल हयातुद दुनिया। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्लज़ीना इत्तख़ज़ू दीनहुम लहवन व लइबन वगर्रतहुमुल हयातुद दुनिया फल्यौम नंसाहुम कमा नसू लिक़ाअ यौमिहिम हाज़ा वमा कानू बिआयातिना यजहदून। वलक़द जि'नाहुम बिकिताबिन फस्सलनाहु अला इल्मिन हुदन व रहमतन लिक़ौमिन युमिनून। हल यंज़ुरून इल्ला तअवीलहु यौमा यअती तअवीलुहु यक़ूलु الذीना नसूहु मिन क़ब्ल क़द जाअत रुसुलु रब्बिना बिल्हक़्क़ फहल लना मिन शुफ़अाء फयशफ़अू लना अव नुरद्दु फनअमल गयरा الذी कुन्ना नअमल क़द ख़सिरू अन्फुसहुम व ضل عنهم ما كانوا يفترون। إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه حثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر। दूसरा सवाल। قال لكل أسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون। دوبارہ بتلانا۔ قال لكل أسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون। بسم الله الرحمن الرحيم। قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من حمأ مسنون فإذا سويته ونفخت فيه दोबारा पढ़िएगा। قال لم أكن لأسجد لبشر خلقته من صلصال من
مسنون فإذا سويته قال فاخرج منها فإنك رجيم قال فاخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين قال رب فأنظرني إلى يوم يبعثون قال فإنك من المنظرين إلى يوم الوقت المعلوم قال رب بما أغويتني لأزينن لهم في الأرض ولأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين قال هذا صراط علي مستقيم إن عبادي ليس لك عليهم سلطان إلا من اتبعك من الغابين أبواب لكل باب منهم جزء مقسوم إن المتقين في جنات وعيون بس تيسرا سؤال يوم يبعثهم الله جميعا فينبئهم بما عملوا أحصاه الله ونسوه والله على كل شيء شهيد بسم الله الرحمن الرحيم يوم يبعثهم الله جميعا فينبئهم بما عملوا أحصاه الله ونسوه والله على كل شيء قدير والذين يحاجون في الله من بعد والله على كل شيء شهيد والذين ألم تر أن الله يعلم ما في السماوات وما في الأرض ألم تر أن الله يعلم ما في السماوات وما في الأرض ما يكون من نجوى ثلاثة إلا هو رابعهم ولا خمسة إلا هو سادسهم ولا أدنى من ذلك ولا أكثر إلا هو معهم أينما كانوا ثم ينبئهم بما عملوا يوم القيامة إن الله بكل شيء عليم ألم تر إلى
ومعصية الرسول وإذا جاءوك حيوك بما لم يحيك به الله ويقولون في أنفسهم لولا يعذبنا الله بما نقول حسبهم جهنم يصلونها فبئس المصير يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا بالبر والتقوى واتقوا الله الذي إليه تحشرون. بس तनाजैतुम फला मीम साकिन का कौन सा कायदा है? इजहार शफवी होगा, मीम का मखरज बयान, दोनों होठों की खुश्की वाला। जय